ئەركىن ئاسىيا رادىيوسى 23-نويابىر خەۋىرىدە، بىنا خەۋەرلىرى تورى بانكوكتىكى پارتلاشقا جاۋابكار دەپ قارالغان ئىككى ئۇيغۇرنىڭ 22-نويابىر كۈنى سوتلانغانلىقىنى خەۋەر قىلغان. 7 يىل بۇرۇن بانكوكتىكى پارتلاش ۋەقەسىگە مەسئۇل دەپ گۇمان قىلىنىپ تۇتۇلغان ئىككى ئۇيغۇر گۇماندار بۇ سوتتا ئۆزلىرىگە پايدىسىز گۇۋاھلىق سۆزلىرىنى ئاڭلىغان. خەۋەردە بىلدۈرۈلۈشىچە، بىلال مۇھەممەد بىلەن يۈسۈپ مىرەلى ئىسىملىك بۇ ئىككى ئۇيغۇرنى سوتلاش تەرجىمان مەسىلىسى ۋە خىتاي ۋىرۇس يۇقۇمى سەۋەبىدىن كېچىكىپ كەتكەن ئىكەن. 22-نويابىر كۈنى تايلاندنىڭ بومبا بىر تەرەپ قىلىش مۇتەخەسسىسلىرى ۋە ئىككى ساقچى سوتتا گۇۋاھلىق بېرىپ، بۇ ئىككى ئۇيغۇرنىڭ 2015-يىلى 17-ئاۋغۇست كۈنى تايلاندتىكى بىر بۇتخانىنى بومبا قويۇپ پارتلاتقانلىقىنى، 20 ئادەمنىڭ ئۆلۈپ، 100 ئادەمنىڭ يارىلانغانلىقىنى ئېيتقان. ئەگەر ئۇ ئىككىيلەنگە بومبا ساقلاش ۋە قەستلەپ ئادەم ئۆلتۈرۈش جىنايىتى بېكىتىلىپ قالسا، ئۇلار ئۆلۈم جازاسىغا دۇچ كېلىدىكەن. سوتتىكى ئاقلىغۇچى ئادۋوكات چۇچارت كانپاي سوتتا ئوتتۇرىغا قويۇلغان ئىسپاتلارنىڭ گۇمانلىق ئىكەنلىكىنى بىلدۈرگەن بولۇپ، نەق مەيدانغا باشتا بارغان ساقچىلار ئەمەس، ئەسكەرلەر ئىكەن. ساقچىلار يېتىپ كېلىشتىن بۇرۇن نەق مەيدانغا شۈبھىلىك نەرسىلەر تاشلاپ قويۇلغان ئىكەن. خەۋەردە كۆرسىتىلىشىچە، تايلاندتىكى بىر ئەمەلدار بۇ پارتلاشنىڭ خىتايغا قايتۇرۇپ بېرىلگەن 100 ئۇيغۇر سەۋەبىدىن تايلاندتىن ئۆچ ئېلىش ئۈچۈن پىلانلانغانلىقىنى، ئەگەر بۇ ئىككى ئۇيغۇرغا ئۆلۈم جازاسى بېرىلگەن تەقدىردە خىتايدا ئىجرا قىلىنىشى مۇمكىنلىكىنى بىلدۈرگەن. نۆۋەتتە بۇ سوتنىڭ تەرەققىياتى تاراتقۇلارنىڭ دىققەت نەزىرىدە بولماقتا. ئامېرىكىنىڭ ئىقتىساد خەۋەرلىرى قانىلى بولغان رويتېرس ئاگېنتلىقىنىڭ خەۋەر بېرىشىچە، خىتاينىڭ ئايفون قاتارلىق ئېلېكتر ئۈسكۈنىلىرى ياسايدىغان فۇشىكاڭ زاۋۇتىنىڭ نەچچە يۈز ئىشچىسى ھۆكۈمەتنىڭ يۇقۇمنى تىزگىنلەش سىياسىتى ۋە زاۋۇتنىڭ خارابلاشقان ۋەزىيىتىگە نارازىلىق بىلدۈرۈش ھەرىكىتى قوزغىغان. خەۋەردە كۆرسىتىلىشىچە، جىڭجۇڭدىكى فۇشىكاڭ زاۋۇتىنىڭ ئىشچىلارغا بېرىدىغان مۇكاپات پۇلىنى ئارقىغا سۈرگەنلىكى بۇ نارازىلىق ھەرىكىتىنىڭ باشلىنىشىغا سەۋەب بولغان. خىتايدا كەم كۆرۈلىدىغان بۇ ھەرىكەت مەزكۇر زاۋۇتتا يۈز بەرگەن قامال سىياسىتىگە قارشى نارازىلىقنىڭ ئەۋجىگە چىققان ھالىتى دەپ قارالماقتا ئىكەن. بۇ ئىشچىلار 23-نويابىر كۈنى ئەتىگەندە فۇشىكاڭ زاۋۇتىنىڭ ئالدىغا كېلىپ، «ئىش ھەققىمىزنى بەر» دەپ شوئار توۋلاپ نارازىلىق بىلدۈرگەن ھەمدە زاۋۇتنىڭ ئالدى دەرۋازىسىدىكى كامېرالارنى چېقىۋەتكەن. يەرلىك ھۆكۈمەت كۈچلىرى ئۇلارغا ياش ئاققۇزۇش بومبىسى ئاتقان. جىڭجۇدىكى فۇشىكاڭ زاۋۇتى ئەسلىدە 200 مىڭ ئىشچىنى قوبۇل قىلغان بولۇپ، يۇقۇمنى قامال قىلىش سىياسىتى كەلتۈرۈپ چىقارغان مالىمانچىلىقتا نەچچە مىڭلىغان ئىشچى زاۋۇت قورۇسىدىن قېچىپ كەتكەن. زاۋۇت ئۇلارنى تۇتۇپ قېلىش ئۈچۈن يۇقىرى مائاش ۋە مۇكاپات بېرىشنى ۋەدە قىلغان، ئەمما بەرمىگەن. جىڭجۇدىكى فۇشىكاڭ دۇنيا بويىچە ئەڭ چوڭ ئايفون ئىشلەپچىقىرىش زاۋۇتى بولۇپ، دۇنيادىكى 80% ئايفون بۇ زاۋۇتتىن چىقىدىكەن. نۆۋەتتە بۇ زاۋۇتنىڭ ئىشلەپچىقىرىشى توختاپ قالغان بولۇپ، بۇ ئاينىڭ ئاخىرىغىچە ئەمگەك كۈچى تېپىپ ئىشلەپچىقىرىشنى ئەسلىگە كەلتۈرۈش مۇمكىن ئەمەس ئىكەن. 23-نويابىر كۈنى گېرمانىيە باش مىنىستىرى شولز ئېنېرگىيە بىلەن تەمىنلەش، سودا سىياسىتى ۋە مۇداپىئە قاتارلىق ئۇنىۋېرسال يېڭى ئىسلاھاتلارنى يولغا قويىدىغانلىقىنى بايان قىلىپ، گېرمانىيەنىڭ خىتاي ۋە روسىيەگە ھەددىدىن زىيادە تايىنىش سىياسىتىنى تۈزىتىدىغانلىقىنى تەكىتلەپ، ھېچ ئىش قىلماسلىق ئۈچۈن يۇقىرى بەدەل كېرەك. شۇڭا روسىيە ۋە خىتايغا بىر تەرەپلىمە ۋە ئالاھىدە تايىنىشنى كەلتۈرۈپ چىقارغان ئېنېرگىيە ۋە سودا سىياسىتىدىكى خاتالىقلارغا خاتىمە بېرىش كېرەكلىكىنى بىلدۈرگەن. شولز يەنە روسىيە ئۇكرائىنا ئۇرۇشى كەلتۈرۈپ چىقارغان ئېنېرگىيە كىرىزىسى گېرمانىيە ھۆكۈمىتىنى روسىيەنىڭ ئېنېرگىيەسىگە ۋە خىتاي بىلەن بولغان سودىدا ھەددىدىن زىيادە تايىنىش خەۋپىدىن خەۋەردار قىلغانلىقىنى ۋە كۈچلۈك تەدبىر قوللىنىش كېرەكلىكىنى، بۇنىڭ گېرمانىيە ۋە ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئورتاق نىشانى ئىكەنلىكىنى، روسىيە ئۇكرائىنا ئۇرۇشى ياۋروپانىڭ بىخەتەرلىك ۋەزىيىتىنى ئۆزگەرتكەنلىكىنى، بۇ گېرمانىيەنى قورال-ياراغنى كېڭەيتىپ، دۆلەت مۇداپىئەسى ۋە بىخەتەرلىكىنى كۈچەيتىشى كېرەكلىكىنى تونۇپ يەتكەنلىكىنى تەكىتلەپ، ئېنېرگىيە جەھەتتە گېرمانىيە كۆمۈر ئېنېرگىيىسىنى قايتا ئىشلىتىش ۋە يادرو ئېلېكتر ئىستانسىلىرىنىڭ ئۆمرىنى ئۇزارتىش قاتارلىق سىياسەتلەرنى قوللىنىش ئارقىلىق ئاستا-ئاستا روسىيەگە تايىنىشتىن قۇتۇلۇش، سودا سىياسىي جەھەتتە گېرمانىيەنىڭ زامانىۋى ئۇل ئەسلىھە ۋە رەقەملەشتۈرۈشكە تولۇق مەبلەغ سېلىپ، خىتايغا تايىنىشچانلىقنى تۆۋەنلىتىدىغانلىقىنى بىلدۈرۈش بىلەن مۇداپىئە بىخەتەرلىكىنى كۈچەيتىشنىڭ ئۇزۇن مۇددەتلىك پىلانىنى ئېلان قىلغان. ئامېرىكا ئاۋام پالاتاسى تاشقى ئىشلار كومىتېتىدىكى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەزاسى، ئاۋام پالاتا ئەزاسى ماككال باشچىلىقىدىكى باھالاشنىڭ يېڭىلانغان نۇسخىسىدا خىتاينىڭ يەر شارىغا مەبلەغ سېلىش ۋە سودا ئادىتى، بولۇپمۇ يالماۋۇز بىر بەلباغ بىر يول تەشەببۇسى ئارقىلىق دۇنيادىكى نۇرغۇن دۆلەت ۋە پۇقرالارغا پاسسىپ تەسىر كۆرسىتىۋاتقانلىقىنى، بايدېن ھۆكۈمىتىنى ھەر تەرەپلىمە تەدبىر قوللىنىپ، خىتاينىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتۈرۈش، ئۇنىڭ تەسىر كۆرسىتىش ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ھۆكۈمرانلىق قىلىش ھەرىكىتىنى توختىتىشقا چاقىرغان. بۇ يېڭىلانغان باھالاش دوكلاتىدا شى جىنپىڭنىڭ 2013-يىلى يولغا قويغان بىر بەلباغ بىر يول تەشەببۇسى بولسا، كۆرۈنۈشتە دۇنياۋى تەرەققىيات ۋە مەبلەغ سېلىش تەشەببۇسى سۈپىتىدە نىقابلانغان. ئەمەلىيەتتە ئۇ خىتاينىڭ قاتتىق قول تەسىرىنى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا كېڭەيتىش بىلەن بىر ۋاقىتتا، يەر شارىدىكى ھەربىي كۈچنى مۆلچەرلەشكە ئاساس سالغانلىقىنى تەكىتلىگەن. ھازىرغا قەدەر 147 دۆلەت خىتاينىڭ بىر بەلباغ بىر يول ھەمكارلىق ھۆججىتىگە ئىمزا قويغان. خىتاي ئۆزىگە بويسۇندۇرۇش ئۈچۈن 2005-يىلدىن باشلاپ دۇنيا مىقياسىدا تەخمىنەن 2 تىرىليون دوللار مەبلەغ سالغان ئىكەن. بىرىنچىدىن، خىتاي تەمىنلىگەن بىر بەلباغ، بىر يول تەشەببۇسىدىكى قەرز ۋە مەبلەغ سېلىشنى ئۆز ئىچىگە ئالغان ئىقتىسادىي ياردەم ۋە مەبلەغ سېلىشقا ئېھتىياجلىق دۆلەتلەر ئۈچۈن قەرز تۇزىقى قۇرغان. ئىككىنچىدىن، خىتاي بىر بەلباغ، بىر يول تەشەببۇسىنى يامان غەرەزلىك تەسىر ۋە سىياسەتكە ئارىلىشىش ئۈچۈن ئىشلىتىپ، خىتاينىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە سۈكۈت قىلىشقا، باشقا دۆلەت ھۆكۈمەتلىرىنى ۋە ئەرەب دۆلەتلىرىنى خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارىتىلغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى قوللاشقا مەجبۇرلاش ۋە ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ قىيىنچىلىقىنى مەركەز قىلغان ئاۋازلارنى باستۇرغانلىقىنى تەپسىلىي ئوتتۇرىغا قويغان.